السلام علیکم میرے پیارے ویور، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کراں کہ خیریت نال ہوسو۔ اساں ایں ٹائم سفر کریندے پئے ہیں داجل والے علاقے اچ، تے اتھاں پہنچ کے تہاکوں داجل دا علاقہ وی ݙکھیسوں، اور اتھوں دی ہک مشہور سوغات ہے جیڑھا نا کھیر پیڑے، تے او وی دوستیں دے کٹھے ونڄ کھاسوں اور تہاکوں وی جیڑھا نا اوندے وزٹ کرویسوں۔ اور اساں ایں ٹائم سفر کریندے پئے ہیں۔ انشاءاللہ اساں اے تقریباً ساݙے علاقے کنے اے 1.5 گھنٹے دا سفر ہے، تے طے کر کے اساں اتھیں پہنچ ڳئے تے تہاکوں علاقہ وی ݙکھیسوں۔ کیا ہی خوبصورت علاقے توں اساں گزردے پئے ہیں۔ اور اے اساں ہک پل کراس کریندے پئے ہیں۔ پل کراس کرݨ دے بعد تے اڳوں تقریباً کوئی ادھے گھنٹے دا سفر ہے۔ اساں تہاکوں اوندا وی وزٹ کرویسوں اور ساݙی ویڈیو کوں پورا دا پورا ݙٹھا کرو۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے، اور نال ہک بٹن کھڑا ہوندے کلک والا، اونکوں وی دبا چھوڑݨے اور ساݙی ویڈیو دے نال رہݨے۔ اور اساں تہاکوں اچھے کنے اچھے ولاگ ݙکھیسوں، خوبصورت علاقے ݙکھیسوں۔ اور انشاءاللہ اڳلی ویڈیو وی ایویں خوبصورت تہاکوں اور منفرد ݙکھیسوں۔ ہݨ اساں جیڑھا نا تقریباً شہر دے نال ڳئے ودے ہیں اور اے کیا ہی خوبصورت دلکش منظر اساں ݙیہدے پیوں۔ اور اے داجل دا ٻہوں ہی قدیمی علاقہ ہے، جیڑھا ݙسایا ویندے کہ ٻہوں پراݨا علاقہ ہے داجل دا۔ ایندی ہک مشہور سوغات ہے کھیر پیڑے۔ اساں او کھیر پیڑے وی گھنݨ ویندے پئے ہیں۔ اسیݙے کٹھے ڈاکٹر محمد ناصر خان گبول صاحب، تے انہیں وی اپݨا قیمتی وقت اساݙی خاطر کڈھے، انہیں دے وی اساں شکر گزار ہیں اور چلدے پئے ہیں اساں اڳتے۔ اساں ایں ٹائم جیڑھا نا داجل شہر دے اندر انٹر تھی ڳیوں تے اور اساں ویندے پئے ہیں ہک دکان دے اتے کھیر پیڑے گھنݨ خاطر، تے کھیر پیڑے گھن کے تے اساں کرݨی ہے واپسی۔ اور اساݙی ویڈیو دے نال رہݨے اور اساں اڳلا ولاگ اچھے کنے اچھا گھن اوسوں۔ کیا ہی خوبصورت ہے دکاناں، پراݨے دور دے وچ ہی بݨیاں کھڑیاں ہن، تساں ݙیٹھیاں ہوسن۔ تے اساں ڳلی کنے گزر کے آئے ہیں اور اساں ایں ٹائم داجل شہر دے وچ ہیں اور اساں کھیر پیڑے گھن کے تے واپسی کریسوں اور اساݙی ویڈیو دے نال رہݨے۔ ساݙے جیڑھا ہے چینل گبول ولاگ ڈی جی کے دے ناں دا، ایکوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے۔ اور اساں ایں دکان تے پہنچ ڳئے ہیں۔ جیڑھا نا تہاکوں مزید وی اچھے کنے اچھے ولاگ ݙکھیندے ہیں۔ اے سنسان ڳلیاں، پراݨے علاقے دیاں چھوٹیاں چھوٹیاں ڳلیاں۔ تے ایندے اڳوں اساں کھیر پیڑے والی دکان تے پہنچ ڳئے ہیں۔ تے کھیر پیڑے گھندے ہیں۔ اساں اے کھیر پیڑے گھن کے تے اساں کریندے ہیں واپسی۔ اساݙے ایں اختتام دے اتے اساں اپݨے پیارے ویوریں کنے منگدے ہیں اجازت۔ اگر کہیں کھیر پیڑے کھاوݨے ہوون تے ضرور اساں نال رابطہ کریسو۔ تے اساں انشاءاللہ اساں پیارے ویوریں کوں کھیر پیڑے وی کھویسوں۔ اور ایں اختتام دے اتے اساں منگدے ہیں اجازت۔ اڳلی ویڈیو اچھی کنے اچھی گھن کے آسوں۔ اللہ حافظ۔ اللہ نگہبان۔